ناظرين هي جيڪو مال بيٺو آهي پاڻ ڏسي سگهون ٿا رڍون ٻڪريون هي مالوند ويچارا آهن پرديسي ماڻهو پرديسي ته ڪونهي پر معنيٰ هي ٿر جو هڪڙو علائقي جا رهاڪو آهن جيڪو پنهنجو مال چاريندا رهن ٿا ۽ هلندا رهن ٿا ۽ پنهنجو گڏو گڏ جيڪو سو هي اهو ئي گذران آهي توهان ڏسو الله سائين جي مال ۾ برڪت به ڪري تمام بهترين جيڪو تو مال رڍو ٻڪرو آهي ۽ سائين هڪڙي دفعا توهان ڏسو ته مال ۾ به واڌارو ٿئي ٿو ۽ مال جيڪو سو ڌارڻ سٺي شيء آهي ۽ سٺو ڪم آهي مال جو مال جيڪو پالي ٿو ان ۾ ان کي پرافٽ به ٿئي ٿو ۽ هي پنهنجي هڪ جڳهه کان ٻي جڳهه تي ويندا به رهن ٿا ۽ انهن کي تمام جيڪو سو مال مالوند ماڻهو جيڪي هوندا آهن ان کي تمام اها سٺي ڳالهه لڳندي آهي پاڻ ڏسون.